عصاصي عصاصي. غلقت الاماكن. وين الطيب؟ مرة ما حلو المقطع، ما حلو بالله. والله ما حلو، مو زي ما تخيل ترى، مرة سهل الولد ما وصل يومين. كان الفكرة في راسه أجمل ترى. طالع فيها فجعني، منظري بايخ صار والله. طلع والله يا ولد كذا بسوي سناب بس محتوى غلق طالع كذا يطالع ايش يبغى. انا اعطيك كيف انا فجعت. ايش الوجه المضيء هذا؟ نور الايمان الله يطول معك. ايمان بنت علي هذه. والله ايمان تجاري. جزاك الله. والله شوف النور هنا، والله شوف النور هنا. الله يزيد ويثبت. انت فيك الخير والبركة يا الشيخ. خربنا الطرب ذا يا ابو خطيب، والله خربنا. كلهم يقولون لا تطرب لا تطرب، ما معنا الا هذا الطرب يا اخي. طيب وش الحل؟ ماشي، لان كان يروح فيوز الطرب. ابراهيم اليقين بالله. قطعت الرجال من المحتوى. اتق الله الرجال، مسكت واحد واحد عندنا هنا. تدري ليش؟ يا رجل وين؟ انا قطعت السناب بس والله اني احب هذا الرجل. انت تحب ما تقطع المحتوى. خلي الناس تستفيد. لا تحرم. قطعت ابوه بالمعدة من ساعة، من ساعة ساعة. تراكم واصل 24 ساعة قمر قد الله. والله في المحتوى ودك توصل 50. الرجال مسك له ساعة مكرفته هنا، مرة يجيبها هنا، مرة يجيبها هنا، مرة ورا الشجرة، مرة تحت الشجرة. ايش لك صلاح؟ شوية ايش دخلك؟ شوية تلقاهم من هنا على البوابة، من هنا انت وياه وداعا. من هنا من هنا. اسمع بعدين على البوابة يقولوا وداعا ابراهيم، ماذا تقول في الوداع؟ يا رجل ساعة ساعة. لو الرجال سوى عمره كان غلق، لو سوى عمره كان قد وصل للحلقة. انت تعرفني يا ابو احب البحث يا رجال ساعة ساعة محتوى. طب اترك لنا اليقين بالله. يعني انت عشان ما تطلع في السنابة صح؟ انت بلا ياخذك محتوى، روح بعدين الحق نفسك. الله يوفقك يا ابو اتمنى بعد ما هلكت. اتمنى اني الرجال صوته انبح صوته انبح. يقول يضحك مسكين الرجال. جانا هو الان جالس يدور مويه. وش سويت انت فيه؟ حتى وش سويت؟ والله محتوى بس. الله يلعن اللي سعيد لنا واقف بمحتوى. عز الله طلع خلاك تحرك وانت تسنب. لا تقول بعدين ويش؟ يعني هو يا سيق الله ماضي قد طاف عنا، راحت ايامه ولا ضاعت سنينا، صحبة اخوان وصداقات الرفاقة. يا لا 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 يا لا لا يا لا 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 يا لا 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 يا لا لا يا لا لا لا، صحبة اخوان وصداقات الرفاقة. الله كم جار بنى في دار جاره، كان بيته طين ولا من الحجارة، علمهم واحد وباب الشور واحد. يا لا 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 يا لا لا يا لا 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 يا لا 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 يا لا لا يا لا لا لا، علمهم واحد وباب الشور واحد. الله بالله ما شاء الله، هذا بوضوء ولا بدون وضوء؟ تكفى صدمني، تكفى صدمني بالله، هذا حقيقة ولا تمزح؟ إنسان أنا والله يا جماعة خير إني أحبه في الله، وأنا متأثر في هذا الرجل، محتواه الطيب، كلامها الطيب، صمتها الرهيب، ما شاء الله تبارك الرحمن، كامل والكامل وجه الله. أنا اليوم جالس بجنب شخص ما عليكم من الصوت هذا. يا عنود الجوازي يا عموج المهار، غبتي من ظروف ورجعتي من غلا، جيت لك والمشاعر ما عليها وحلا، أنت ذوق فخامة، أنت ملحوم. الله الله. ارقد يا وليدي. غازي انت حتشرف علينا من هنا؟ ام الحضرية يا ابن. ابني سيبك من البهلله وتعال نام، الله يصلحك، ربنا يهديك يا ابو خطيب. والله انت ايش فيك ما تاكل كذا؟ والله لو راجل ولا حضري؟ والله لو انا سمعت. والله اذا ما تجي تنام اكسر نفسك هنا، يلا سرعة. لا يا طيب، انت ما انت امي هنا تراقبنا من هنا، رحنا مرقد يا ساتر.